بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید کرنا سارے سنگی دوست جتنے بھی ہے ضلع میرپور وچ یا اس نے ارد گرد جتنے بھی رہنے، وہ سارے ٹھیک ٹھاک ہوسن۔ خبر ہے کہ اس ویلے ضلع میرپور جڑا ہے، وہ زلزلے نے اٹیک پر ہے۔ کل بھی دو زلزلے نے جھٹکے ہوئے، اج راتی بھی ایک زلزلے نا جھٹکا ہویا ہے۔ کل جڑے زلزلے نے دو جھٹکے جڑے ہوئے، وہ 15 منٹ نے اندر اندر دو جڑے ہوئے، وہ جھٹکے ہوئے۔ ایک 11 بجی تے 1 منٹ پر ہویا تے دوسرا 11 بجی 7 منٹاں پر ہویا۔ یہ جڑے جھٹکے ہوئے، انہاں نی شدت جڑی سی ہے، وہ 4 سی ہے اور گہرائی جڑی ہے، وہ 15 کلومیٹر سی ہے۔ انہاں زلزلیاں نے جڑے اٹیک ہوئے کل، انہاں نی وجہ سے کوئی مکاناں نے لوکاں نے دراراں پئی گئیاں۔ تے ایک کوئی خبر ملنی پئی ہے، کوئی نجی بینک سی ہے، وہ متاثر ہویا۔ جس طرح زلزلہ ہویا، لوک کلمہ طیبہ نا ورد کرنا اپنے گھراں مکاناں وچوں یا دکاناں وچوں باہر نکلی ہے، کیونکہ اس ویلے دن نا ٹائم سی ہے، تے سارے جڑا وہ اپنے گھراں مکاناں وچوں، دکاناں وچوں، دفتراں وچوں باہر نکلی ہے۔ تو باقی جڑا اج راتی جڑا زلزلہ ہویا ہے، 1 بجی 24 منٹاں پر ہویا ہے، اس نی کوئی اطلاع نہیں ملی ہے کہ اس نال کوئی نقصان کیا ہویا ہے۔ اللہ ساریاں کی اپنی حفظ و امان ہی رکھے۔ کوئی دعا کرنے کوئی اس طرح نقصان نہ ہی ہویا ہوئے۔ جتنے بھی سارے سنگی دوست ہے، وہ دعا کرو کہ اللہ تعالیٰ یہ جیاں آفتاں سوں اساں بچائے اور پورے پاکستان اور جتنے دنیا لوگ رہنے، انہاں کی اپنی حفظ و امان چ رکھے۔ اسے دعا نال تساں کی اجازت، اپنیاں دعاواں وچ یاد رکھے اور جڑی کوئی اپڈیٹ ہونی رہی ہے، تساں کی اس باخبر رکھساں۔ خدا حافظ۔